Abdullah, c'est quelqu'un qui a vécu le Hirak de l'intérieur. Nous avons fait la marche le 20 juillet. Où est-ce le Hirak de l'intérieur? Où est-ce que les gens? Flou, ma quand j'ai une idée claire d'aller en Égypte, ولكن في لو جور ديال افون خرجت واحد لا ديسيزيون من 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 العماله ديال الحسيمه قالت لك هذيك لا مارش ممنوعه هذاك المنع جاني بالنسبه لي غير مبرر ما عنده حتى شي ما عنده حتى شي تبرير وما يمكن لكش تفهمه و سي تي انجوست انها مسيره سلميه ديال واحد الناس غاديين يخرجوا غادا تجي الدوله وغادا تمنعها اضافه للاعتقالات يعني انت معتقل لهم الناس على الاقل خليهم غير يعبروا على المطالب ديالهم سلميا الى اخره فبالتالي ملي خرج هذاك القرار ديال المنع قررت انني نحاول نشارك اول حاجه ملي كتدخل المدينه ديال الحسيمه راه ما يمكنش العدد ديال البوليس اللي كاين تماك زعما كتحس براسك بحال قلتي في واحد ليطا ديكسيبسيون بحال قلتي حاله الطوارئ ولا ما نعرف شنو اللي غير معلنه البوليس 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 اكثر من المواطنين هادو غير اللي لابسين لا ما نهضروا على السيفيل كنا تلاقينا ابخي ملي رجعتي من الحسيمه كنا تلاقينا وهضرنا انا وياك في الكوليس وقلتي لي باللي انه الحراك ديال الحسيمه غير بزاف ما بين لي زوم اي لي فام ديال الحسيمه اكزاكتومون زعما هذه هي الحاله اللي لاحظتها واللي ما لاحظتهاش غير انا لاحظتها حتى قرابة برزيني وكانت كاع كتبات عليها في فيسبوك قالت باللي هي في الرباط كانت فيما كتخرج كتعرض للتحرش وفي الحسيمه ما تعرضت لتا شي حاله ديال التحرش في هذاك النهار اللي دوزات هي تماك هي دوزات 3 جو ما تعرضت لتا شي حاله ديال التحرش داك التضامن اللي كان عند الناس كلهم كيعانيوا من واحد لا سوفرونس كل عائله مضروره خلى واحد الشكل ديال التضامن اللي ما بقاش شي واحد كيفكر انه يضر الاخر وهذا الشيء انعكس حتى على العلاقه ما بين الرجال والنساء تماك في المدينه عاد ملي كيعرفوك جاي من برا الحسيمه وعارفينك جاي على ود بلوفان بزاف الناس تيقولوا باللي الريف عنصريين مع الناس ديال الداخل ولكن التعامل اللي لقيت انا تماك ديجا مع الدري اللي جلست عنده في الدار العائله ديالو كتحط لك الماكله الفطور الى اخره سو كي ما ماركي لو بلوس ملي كانوا كيتيريو بالغاز لاكريموجين لقينا راسنا ما عندناش فين نمشي وواحد العدد ديال البوليس جايين ومورانا واحد الباب ديال الدار الباب مسدود كيجي واحد السيد كيحل الباب ياك وكندخلوا كيجيو البوليس تيقولوا له هادو كيخرجوا تيقول لهم جيب لي امر من وكيل الملك وكيستعلوا له وهذه ما طراتش غير عندنا حنا في موروبيا اخو من بعد ملي تلاقينا بالدراري ديال الرباط وهذا حتى هو حكيم السيكوك ودخل واحد دخل 10 ديال الدراري دخلهم للدار وطرا لهم نفس المشكل مع البوليس الى اخره الخلاصه الوحيده اللي يمكن هي انه كيف ما كان كيقول الزفزافي هذاك الحراك بصح حراك شعبي يعني ملي كتقول حراك شعبي يعني كتلقى جميع الانواع والاطياف والتوجهات كلهم خارجين وكتلقى دوك ولاد الاحياء الشعبيه alors Abdullah moi j'ai pas été mais à côté de ça je suis solidaire de ce mouvement là tu vois تانا من الشعب وتانا ضامنت مع دوك الناس et parce que j'ai rien fait le 20 juillet je vais me faire tatouer un mazir en solidarité avec ces gens là On ne peut pas faire cette émission sans parler de le Murtada. On ne peut pas. Le Murtada était l'invité de la dernière émission. Et il se trouve que le Murtada, il est actuellement condamné à 5 ans de prison. J'ai envie quand même de donner la parole à l'Ftah, qui était avec nous dans le dernier tournage avec le Murtada. Comment tu as reçu la nouvelle de la condamnation de le Murtada à 5 ans de prison ? فيما يتعلق بالمرتضى ملي جلست معاه حيت قبل البرنامج جلسنا وي جلسنا وهضرنا وضربنا الطاسه هو لا وكان تيشرب ديك لابيغ سون الكول وكنضحك معاه وكنقول له راه كيكذبوا عليك راه فيها الكول حدا انا فهمت بان هذا واحد السيد متواضع وماشي شي واحد اكستريميست ولا باغي يقلب الدنيا ولا والو ابدا يعني هضرنا ساعات وساعات وانا كنهضر معاه وكنضحك معاه وقبل يعني في النقاش واحد العدد المسائل قبل
من بعد الاعتقال ديالو انا ندور لذاك الفيلم ديال النقاش اللي دار بيناتنا وندمت عليه بزاف الى عقلتي في ليميسيون واحد الوقت قالنا حنا وانتوما قلت له حنا راه حنا مجموعين راه مغرب بحال بحال دفعتي رفوليتي انا على هذاك الوغ كو سا جامي ايتي سون انتونسيون هذاك الجواب ربما هو براسو ربما هو براسو ما كانش يعني الفكره ديالو ماشي هي انفصال ولا ابسولومون با ابسولومون با انا اللي كنتمنى على الله هي تكون واحد المصالحه في هي تكون لا جوستيس مو جو بونس كو خاصها تكون لا جوستيس دابا لا جوستيس الي سكيلي يعني ما نقدرش تهضر عليها ولكن الي نيسيسار qu'il y ait une amnistie et une réconciliation. C'est fou, justement, en parlant de justice impartiale, tu es membre de Transparency Maroc, parce que Transparency s'inquiète beaucoup, en fait, de la situation de la justice, en fait, au Maroc. Transparency, mon dama, li m'aniya b'qadaya shafafiya wa muharabat al-choua. Shafafiya wa muharabat al-choua m'bniyin asasen ala نظام ديال الحكامة اللي كيكون فيه القرار مشروع ومسؤول وشفاف وقابل للمحاسبة وقابل العقاب بما فيه العقاب القضائي اي دونك ملي كنقولوا بالإقرار ديال الجميع الآن حتى الدولة تقر بأن عندنا مشكل بنيوي ديال الرشوة وديال غياب الشفافية في المغرب معناه ان نقر بان كل اليات ديال الحكمه اللي من شانها انها دير الوقايه من سقوط في المشاكل وتعالج وتعاقب الى وقعنا في المشاكل ما خدامش مزيان اي دونك ما كاينش خوف انك تقول اودي كاين مشكل ديال العداله في المغرب ما كاينش خوف من انك تقول اودي كاين قرارات قضائيه اللي غير صائبة وغير سديدة وأحياناً يعني كتشكل إما خطأ قضائي وإما جريمة قضائية هذه مسائل عادية ومن حقنا أننا نقوله بشكل خاص فيما يقع هاد سنتين هذه في الريف وفي غير الريف الدولة كتقترف جرائم لأن ملي كينوضوا الناس كيديروا سلوك قانوني عادي مشروع مقبول مفهوم كتنوض كتعتقلهم كتزور المعطيات ضدهم كدير له كتلفق لهم ملفات قضائيه مفبركه وديال الهبال ديال كان دابا على المهداوي غادي يجي يقول لك احقه عيط عليه واحد السيد مصرفق من هولندا كيقول له والله باباهم تنمشي ونشري طنوكا انا من روسيا ونجيبهم ندخلهم للمغرب كيقول لك هذا ما دارش التبليغ على جريمه وي دخلت عليك والله هذه دوله دوله اللي غادي تتهم شي حد وتعتقلو وتصيفطو للحبس وتعرض لانه العالم كله غادي يولي عليه كيقول عليها بانها ما كتحترمش الاباجيديات ديال الحق وديال القانون و تحاكموا وتصيفطوا للحبس على عدم التبليغ وتزيد له المحاكمه ايضا على انه حقه راه دار تحريض على التظاهر شنو مشى كيتذاكر مع عباد الله داير تاع عبد الله كيخصو تعتقل زعما غير صيدتيهم داك النهار لان عمليا كلنا كاع المغاربه اللي عندهم واحد حد ادنى من الإحساس بالمسؤولية الجماعية ديالنا واحد النهار خرجوا في شي مظاهرة على شي حاجة وهذاك النهار ربما كانت غير وقفة وغير مصرح بها إذن غادي نوليو كاع الناس اللي عمرهم بما فيهم الناس اللي كاينين الآن في الحكومة الناس اللي كاينين في الدواليب ديال القصر وكذا حتى هما شاركوا بصيغة من الصيغ إذن أنا كنظن بأن الدول بحال المغرب كيتقال عليها بانها دول سلطويه ولكن كيترفض ان يتقال عليها دول ديكتاتوريه لان ما كيكونش فيها العنف الفج والسافر وصلنا الان ان الدوله المغربيه ولات كتمارس عنف فج وسافر بخرق
واضح للقانون ولمبادئ الحق وحقوق الإنسان. اي دونك انا الان ما بقاش عندي يعني اي حرج انني نقول ما كاينش علاش ما نقولوش نظام محمد السادس نظام ديكتاتوري في هذه المرحله هذه. ولكن فؤاد اون شوز امبورطون، علاش غادي نجيبوا الطموقه من برا لوك عندنا الطموقه ليه؟ لا عندنا مطنقين احنا غادي روسيا فهمتي، نمشيو نجيبوا معانا الطموقه عندنا بزاف كاينين الطموقه بزاف. بغيت دابا نعطي لا باغول لو جوريست اللي معانا. كاين القانون اللي هضر عليه فؤاد، كاين القانون وكاين واحد القانون موازي. اسكو لي ريغل دو دووا، انا جيت افيك اون ريغل دو دووا، انا زعما طرف في واحد القضيه، واش نقدر جو بو مابيي دسو ولا يقدر يجي واحد لو جوج وي فا اون فيغ اون بروبر انتربريتاسيون؟ ملي كناقشوا سواء القضيه ديال المهداوي سواء القضيه ديال اي يعني متقاضي جوستيسيابل قدام العداله المغربيه او اي عداله كيف ما كانت، كاين واحد لا ريغل لي سي ان برينسيپ فونداتور دو دووا سورتو دو دووا كريمينال ولا دووا بينال، اللي هو لا ليغاليتي كريمينال، اللي هو لا وجود لعقوبه او جريمه بدون نص. لكن يعني في الغالب بالمجمل لا براتيك دو دووا في المغرب واحد لا براتيك لي فراجيل بزاف، اللي هي باقي بعيده بزاف على لي كريتير دو ليتا دو دووا. صراحه حنا اوني اون بريزونس دان ايتا ليغال، يعني اون با ان ايتا دو دووا، باقي شويه بعد. كاين ان بروغري، كاين حوايج كيتزادوا كيتصاوبوا، كاين دي ريغل دو بروسيدور كيتصاوبوا مزيان كيتقادوا غاديين واحد شويه. فين كاين الاشكال؟ في الحقوق السياسيه الاقتصاديه الحقوق الاجتماعيه. هنا مازال عندنا التاخر، هنا مازال لحد الان تنشوفوا بانه مثلا التعامل مع ملف حراك الريف كاين واحد التاخر بزاف، وكاين واحد السياسه فوقيه اللي هي هابطه، وما كاينش واحد الاراده سياسيه للحسم في هذا الملف بكل صراحه. علاش؟ لانه ملف اجتماعي واقتصادي بالاساس وعنده بعد سياسي. الا شفنا الا اخذنا بها الاعتبار تاريخ ديال المنطقه، الجمهوريه الريفيه، بزاف ديال الحوايج اللي مازال عندها واحد الثقل على الملف. لكن في المجمل يعني ملي كنشوفوا علاش بالضبط هذه القضايا بالضبط ديال المهداوي كمثال، وانا كنعرفو شخصيا تنقولها لشريف مصطفى وال وديال الزفزافي وحمجيق وجلول ومن معهم، هادو ملفات اللي بالنسبه ليا شخصيا كيبان لي بان من السهل حل حالتها. حمزه انت تو في بارتي دو جروب الباسلين، اكس جروب الباسلين، اوكي، اي تو ا في ان ديرني مورسو انفان ريسامون مورسو على الحراك، دي بارول تري انجاجي. alors 2011 on n'avait rien sorti. Personnellement j'avais estimé que ديك الساعه الجروب كاين ديجا، ولكن je crois les trois gars اللي كانوا داك الساعه في لابدينا كنا في الشارع. Donc on était très concentré sur le 20 février, l'utopie, le rêve ديال ديك الساعه. Il y avait pas de temps pour chanter. J'ai la déception dès le 20 février, j'ai eu les élections, Dossor, Wena, on a sorti le fameux Sheila System, il avait fait le buzz, moi, le buzz ديال ديك الساعه, etc. On faisait très attention en fait sur les textes. C'est-à-dire, on s'est dit des mots engagés, ce que je fais, ce n'est pas du rap engagé, parce que c'est un rap engagé, il y a du rap conscient. Donc on fait des textes conscients. فاش كنجي نكتب عارف في لا لوا شنو خصو يتقال وشنو ما خصوش يتقال. بلا ما سون اكسكلور انه الا بغاو يدوزو لك شي حاجه اخرى غيدوزو لك، ولكن كنقول في لي تيكست ديالي عارف شنو انا تكوين قانوني، جي ليسونس دو دووا فوالا، دونك عارف هادي ما خصهاش تكتب، هادي ما خصهاش تقال. جو تو بو كريتيكي لا مونارشي لي انستيتيسيون، ولكن كاين شي حاجه سميتها لانسولت. المهم هادو كيبقاو اراء ديالي. ازيلوم جام بعد واحد العامين وثلاث سنين ما درت حتى حاجه، و سيتي با بروح ان تيتر حراك، سيتي جوست ان سنتيمون. جا كتبت امور لا مانيف اللي حضر ليها عبد الله وسجلته في سيمانه وتورنيت فيت في وخرج. الوغ علاش دي زارتيست ما تيديروش هادشي؟ كنعقل غير في ديبي 2011 2012 كان واحد خمسه الجروبات منهم حنايا اللي زعما فريمون باينين في المغرب، اون افي نوتر بوبليك. دابا ما تقدرش تجري معاهم. Tu as des gars qui te font des 5-6 millions juste 6 manettes, n'importe quoi. علاش كاين واحد لا طوندونس واحد لا فاك دابا لي ريزو سوسيو. قبيله كنتو كتهضروا على واحد السوجي دونك باغي نرجع له، زعما امبرتو ايكو الله يرحمه اخر حاجه قالها وانا سب لي ريزو سوسيو. انا جو ديتست لي ريزو سوسيو. وي الناس كيقول لك لا ليبرتي، انا بالنسبه لي لي ريزو سوسيو دابا سي لا ميدوكريتي، اي سي واحد بتخربيق كيجمع لك 500 لايك ولا فيزور دوبينيون، اي سي فريمون دونجور، وكيباناليزيو كلشي الا بغاو. راه مرتضى تشد ضحكوا عليه،
المهداوي تشد ضحكوا عليه الدراري ديال الحراك خرجوا كيغوتوا على شي حاجه تنزو عليهم البساله كلكو سوا لا فلاغ لا فلا بوليتيك شي صرا تولي تقدر غدا تولي اكتور بوليتيك فاعل غب لي بيوتا كليك ضغطوا عليهم Sinon, tu peux dégager, s'il te plaît. Ça va, bon, merci. Wow. Je sens que ma femme va m'enculer aujourd'hui. Faisal, je te suis depuis quelques années, je vois ce que tu fais. Tu fais des trucs vraiment magnifiques. Tu rétablis les traditions marocaines à la sauce actuelle, ou la culture. Khila Saidani, qui était deux fois invité à l'émission, dit que la culture est la solution. Taqafa est le hal. Ton morceau a eu beaucoup de succès. La réadaptation de la culture marocaine trouve preneur. Walakin, tu es en face de toi une certaine forme d'expression que moi j'estime médiocre, à mon niveau. Pourquoi il y a des artistes, enfin des artistes, ou là des chanteurs qui marchent et d'autres pas? Pour être complètement sincère, je ne sais pas ce qu'il y a dans le tabla, mais quand le sujet de l'Hirak, etc. ما عرفتش بالضبط راسي شنو كندير هنا وشنو نقدر نزيد ولا نقص سورتو كو كانوا عندي دي بوزيسيون اي جو مي بلوكي على لي اكسبريمي باسكو كنت كنخاف اي جو لو دي سانسيرمون اوجوردي باسكو اوجوردي بيتيت كو جي ان بو بلوس دو كوراج ا دير كو كنت كنخاف اي سورتو كو كونت تو كومونس ا اتر ميدياتيزي كتدخلك هاد القضيه هادي كتولي كتخاف فريمون كتولي عندك دي كونسيديراسيون Elle est peut-être mais tu n'es vraiment pas en danger. Mais tu te dis que tu as peur. Et je pense que c'est quelque chose qui s'est passé les artistes qui sont un peu médiatisés. Et moi, limite, j'ai de l'empathie envers ces artistes. Les gens qui se trouvent avec eux, ils ont des positions, ils ont besoin de voir un changement dans la société. Mais ils ont trop peur. Qu'est-ce que c'est la peur? Ou l'expression de l'homme, la production grandiose des radios de la télévision, elle est limitée à une certaine liberté. Donc, Homa Radin fait le sens. Donc, ils ont la peur, les films, mais que derrière, on a que dit t'kber. La carrière de l'homme qui t'kber, ou la peur de l'homme qui dit t'kber ma'hom. Il y a des artistes qui marchent plus que d'autres. Alors qu'ils ont, que les autres ont plus de valeur peut-être. Là, chauffe. Serhani, il représente une masse. Khalini. Il représente une masse où peut-être spontanément il a su attirer cette masse. L'idéal c'est qu'il aurait pu remplacer des mots blessés. Il utilise les mêmes codes artistiques en intégrant des termes qui peuvent réveiller les esprits. C'est-à-dire, ملوم على داك البوبليك اللي هو كيعجبو داك الشيء الحاجه الوحيده كون بو روتنير كو هذاك الولد دار شي حاجه او موان لا ماس سيدونتيفي داك الشيء est-ce que c'est à toi de reprendre les trucs et d'en faire une chanson et d'aller chercher le monde arabe ou داك الشيء tout tu vois avec ça tu vois non انا غير كنقول باللي لو جيني اللي باقي كنتسناوه ينزل هذا المهدي المنتظر للموسيقى ولا هذا لاغ هو كي بو combiner les deux qui la compétence de pouvoir prendre les éléments les codes artistiques les gens qui s'identifient dedans ou dire menhom agani li fihom plus empowering l'hurriyat ou les valeurs ou l'qiyam etc. J'ai juste envie de lancer une question sur ça. Moi ce que je voulais dire par rapport à lui il a raison là dedans je pense qu'il faut quand même séparer entre l'artiste et celui qui fait de l'entertainment. Le mec il est là pour c'est pas de l'art c'est pas chez il est là pour divertir en fait. Voilà il divertit mais ouais il pense pas je vais faire un truc ça c'est les intellos qui pensent ça ouais je vais faire un truc dans la chanson pour réveiller les esprits comme l'autre dans le cinéma comme mais il y en a peu comme ça la plupart soit ils recherchent l'argent soit ils recherchent le public tu vois voir que serait il en a rien à foutre que tu vois on a tendance à dire ça il sort un truc artistique parce que la musique c'est de l'art et ben forcément c'est un artiste non et puis il y a un truc c'est que
La nature n'aime pas le vide. Ouais. Voilà, ils remplissent un vide et ils répondent, ils se contentent de répondre à des attentes. Ça fait, je m'en fous de quel est l'impact après derrière et quel impact je vais avoir sur le futur, là, les générations. Ouais, c'est de l'entertainment. Est-ce que les gens qui sont porteurs d'idées bénéfiques en fait pour la société finalement, est-ce qu'ils sont soutenus? Est-ce qu'ils sont soutenus, ces gens-là? Je trouve pas. Moi, mon avis, c'est que je trouve pas. Je trouve toujours que c'est quelqu'un qui est consensuel avec, soit l'actualité de. Ça reste très. Moi, pour moi, ça reste très politique. Mmh. Et là, je le dis, c'est mon avis personnel. C'est pas du tout le milieu. Ça reste très politique. C'est-à-dire qu'on va soutenir quelqu'un qui va arriver à un moment donné et qui va aider à propager une cause. Mmh. Voilà, enfin, ou à aider à passer une idée. Par exemple, ben, toute cette industrie où les paroles, c'est pas ça, où la musique, c'est dun. Si cela couvre le paysage audiovisuel, les autres, ceux qui ont des revendications, qui veulent faire des choses bien et éduquer, ben voilà, on leur laisse pas on étouffe le marché avec ce genre de personnes. Qu'est-ce qu'il faudrait faire? Ben, je pense qu'il faudrait qu'on trouve d'autres moyens, je sais pas. Il y en a plein qui ont réussi par le net. Ça reste quand même cher de s'autoproduire et tout ça. Il reste très voilà, peu. Voilà, aller chercher des moyens. Je vais parler quand même, je vais parler par exemple de tout ce qui est court-métrage, cinéma et tout ça. Il y en a plein qui se plaignent parce que oui, on n'a pas le budget. Mais il y a plein d'autres choses qu'on peut faire. Par exemple, un huis clos, ça ne coûte pas aussi cher que... Voilà, on peut trouver des moyens. Il suffit juste de se dire, voilà, si je n'ai pas accès à ces moyens-là qu'on donne à certains, il faut que je trouve d'autres alternatives, je pense. Enfin, je pense qu'il faudrait changer la manière de penser. Je vais revenir à ce qu'a dit Rachid. C'est qu'aujourd'hui, on a tous peur. C'est ça. On a tous peur. La presse a peur. Les artistes ont peur. Même les annonceurs, ils ont peur. Tu vois, même les annonceurs. Les annonceurs, il y a une pub qui met 12 achats, fait le support. Donc tout le monde a peur et voilà, et on en est là. Dans l'art comme dans le militantisme, et je pense que c'est lié quand même, parce que l'art est une forme de militantisme quand même, c'est que je remarque qu'il y a une peur de baisser le niveau de confort, et ça s'applique à toutes les classes sociales, c'est-à-dire les Endolflos, Khaif, Inkas Niveau, il se dit, je vais pas trouver quoi manger, on se compare toujours au pays d'en bas, je trouve qu'il n'y a plus la notion de sacrifice, c'est-à-dire qu'on n'est pas prêt à tout perdre, et c'est le grand problème, c'est encore plus que la peur. On ne veut pas tout perdre, on veut avancer, mais avec les mêmes standards. Ce n'est pas possible, il va falloir qu'à un moment on donne de soi, dans l'art, comme dans le militantisme. Partout. Voilà, et c'est ce qui fait que beaucoup de gens qui aimeraient faire des choses, ils reviennent en arrière, parce qu'ils se disent non. Toi qui n'as pas peur. Je voudrais revenir à les deux façons subtiles ou la frontalienne, ce n'est pas contradictoire du tout. Black, c'est complémentaire. Ce n'est pas un clip vidéo où il y a des choses, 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 où il y a des choses. Mais clip vidéo, il y a des conscientiser les gens, pour qu'ils puissent se faire de la pression de la chair, il y a des choses. Exactement. Donc, ماشي غادي نختار هذه ونحيد الاخرى بالعكس سي كومبليمون فوالا خصهم يخدموا انصامبل رابيدمون وهذه انا كما قلت عند حمل المسؤوليه ديالها اذا كان شي نهار عندي شي فكره وكنت بغيت نقولها وما بغيتش نقولها حيت خفت سي كو جو مو سوي روتروفي بوحدي ملي كنقول بوحدي كان نزيد ناكد عليها ونسطر عليها كتولي خايف من جدر دونك كتبقى عايش بها الشوز كيما بوسي وهادشي كنقولو بور لا بروميير فوا ا دي ثيرابي وتخربيق وداكشي بور مو ديباراسي دو سا جي في ان فواياج ان كوري دو سود باش نصب دماغي باش ما نبقى عقل حتى على شي حاجه وباش نرجع بور بوفوار او موا كري كيف مرشق لي انا وهاد القضيه ديال الخوف كنسطر عليها كيعانيو منها بزاف لي زارتيست واذا شي واحد ما قدرش يدير شي حاجه حيت خايف وي يفو با لون فولوار يفو لاكومبانيي ولا تعاونو ولا تهضروا معاه كنتي تمشي لا كوري دي نور سا توري با شونجي لا مي ميم دو لا بور ديفيرتير لا بور ميليتي لا بور كونتيستي وقت الباسلين مثلا عقل كيكتبوا مجموعات الباسلين المدافع حركه 20 فبراير لا اون ايتي جامي برو 20 فيفريي حيت ما كانش عندنا راي واحد هذه الاولى Deuxièmement, c'est un groupe artistique. Il fait des choses spontanément, mais il n'y a pas d'agenda. Ou l'artiste, il n'y a pas d'agenda.
Crois-moi, il a maquillé Naouch qui met le régime qui est de certains artistes. Ça, les acteurs, les militants, les acteurs politiques, etc. Il fait mot. Il n'a pas d'accès dans le machin de Madiallo. Il a une certaine réaction. Il a mis Talen. S'il exprime chez Marrachi opinion différente, elle a la masse militante. Qui voulait faire le match. Elle a personnellement un des le métier qu'elle a eu chez nous. Au Karaït, au Rankder, on dirait d'autres métiers. Mais je ne vis pas de mon rap. Donc je suis indépendant. هذه هي الغيزون الوحيده كاين ناس اخرين كيعيشوا بلاغ ديالهم ويلا غدا بعد غدا خرج قال شي بوزيسيون حتى هادشي اللي عطى الله في هاد البلاد اون با اون اندستري اللي قويه ايتترا غيتقطع عليه الموضوع وما غاتجيش انت غتخلص له الكره ديالو ولا غتخلص له داك لا فامي اللي خصو يدخل الدراري للمدرسه دوكو ما عرفتش جو ديفوندي ما هاد القضيه ديال ما نمشوش في لي جوجمون وما نمشوش كونستيريوتيبيو الناس دي زارتيست المخزن دي زارتيست اونتي مخزن ما شكون له ظروف وكل لي سيركونستانس ديالو وكلها وشنو عنده ما بين رجليه سا سي اون فيريتي اوسي علاش انا متفق مع فيصل ملي قال لك راه لا ماس حنا الدراري هادو اللي مره كيخرجوا من التيار الغالب او ريبريزونت داك لا مينوريتي سوسيتال نهار غتولي عندك واحد لا سوسيتي سوسيتي كتخرج لك اطباء بزاف كتخرج لك مثقفين بزاف كتخرج لك بنادم زوين بزاف غتخرج لك دي زارتيست اونتر يومي زوينين بزاف دابا غتخرج لك ايمن وغتخرج لك ان فيولو بحال سعد المجرد وغتخرج لك هاد لي موديل اللي كاينين دابا سي توتا في نورمال فو با ساتوندر او ميراكل وصافي انا بالنسبه لي لارتيست ما خصوش يتبع بالنسبه لي لارتيست ما خصوش يتبع البوبليك انه خصو يساتيسفي فهمتي انا بحال دابا كنرسم كما كنقولها بكل صراحه كنرسم باش نتع راسي انا كنتع راسي ما عمري فكرت واخصني نرسم واحد الحاجه باش تعجب الناس باش نبان واعره نو تكون واعره اليوم لا خايبه بالنسبه ليهم انا تمتعت وانا كنرسم اول مره رسمت مع واحد الكوليكتيف في واحد لو دومين بروفيسيونيل كان مع السكفكف وحس لي الشرف كنت معاهم السكفكف واحد المجله اللي ما كاينش داك البوس اللي تيقول لك عتي طالقينا هكاك طالقه تسرح دابا واخا كاينه داك لا ليبرتي انا كنحس براسي انا وكاع لي زارتيست اوني ليميتي انا ما نقدش دابا بحال دابا نورمالمون جو في سورتير واحد جو في بوبليي واحد لو ليفر في لافورتمون وشي نقول لك انا زعما جي فريمون بور علاش حيتاش راه فريمون جوني بزاف ديال لي لو راه لافورتمون اللي هضرنا عليه في المغرب راه واخا مكتوب انه لافورتمون راه في حالات ديال اللي كان الرضيع كيشكل خطر ولا كاين حتى الاغتصاب كان طاطا مي ما كنهضروش على مهم حنا اصلا هضرت على هذه النقطه من قبل انه ديجا ممارسه الحب جريمه في المغرب هذا غنهضر عشان على التبرتيش وعلى شحال من حاجه هذا دوسي اخر سي فريمون دوماج انه الفنانه سون ليميتي يا لو غرو بروبليم كون ا با سولفي كي كان ميم اينيرون تو سا سي لو مانك دو ليبرتي انديفيديوال سي انا ان طونك اتر هومان جو سي با كيل سون مي دووا فان جو سي كيل سون سكي توليري سكي ادمي بار لا لوا اي ان فيت اون في دو نو دي اسيستي دي مينور ايترنيلمون يا ديجا سو بوين لا اون بار ديجا بيردون سور بلان دو شوز دونك اون ميم نو on à partir de là on a ce cadre là on s'autocensure dans plein de choses dans la création dans tout même quand je veux faire quelque chose j'ai toujours avec le poids de la liberté individuelle que j'ai pas et c'est même si la société me le rappelle tous les jours moi aussi je commence à m'auto contrôler et je pense que c'est ça le premier problème dans tout mm-hmm. que ce soit l'art que ce soit la politique la presse, que ce soit la presse dans c'est tout fait. Déjà c'est, ça part déjà d'un point qui est essentiel c'est que mm-hmm. on sait pas trop qui on est on sait pas quel genre d'adulte on est et si on sait pas ça et ben c'est normal que tout après foire انا غادي نتكلم غير على واحد النقطه كتبان لي انها مشتركه ما بين الثقافه والاعلام في المغرب بغيتي دير مسرحيه اكثر العروض المسرحيه اللي موجوده في المغرب هي اللي شافت الضوء بفضل الدعم المخصص في اطار لجان الدعم ديال وزاره الثقافه بغيتي دير السينما في المغرب اكثر الافلام الموجوده في السوق المغربيه هي اللي شافت الدعم عن طريق اللجنه المخصصه من طرف المركز السينمائي المغربي ونبقاو نتكلموا على بزاف ديال التعبيرات ولا ديال التجارب الفنيه بما فيها حتى الموسيقى اللي شابة للاسف الشديد ما تقدر تبان الا الا دزتي عن طريق ان فيستيفال بعينيه ولا عن طريق ان فونداسيون بعينيها هاد القضيه هادي ديال التمويل ديال الفعل الثقافي بغينا ولا كرهنا خلات المنتج للثقافه ممثل ولا موسيقي ولا غيره تيولي بحاله بحال
صحفي كيطرح 100,000 سؤال إلا كان كاتب في الكتابة ديال النص وفي اختيار الكلمات وكذا إلى آخره، إلا كان كاميرامان كيفاش ياخذ لونغل كيفاش يتعامل مع الرمز الفلاني والصورة الفلانية إلى آخره. وهذه القضية هذه هبطات إلى حد ما من مستوى الحرية والإبداع، ودائما تتخلي كل واحد كيكتب ولا كل واحد كيمثل ولا كل واحد كيغني كيستحضر السلطة السياسية، لأن القراءة دائما داخل، ماشي دائما ولكن من ضمن القراءات اللي كان عند اللجان باش تحكم لهذا العرض حاضرة الخلفية السياسية. حتى الجمالية كتنزل، الجمالية كتنزل، التعامل مع الجسد، التعامل مع الكلام، كذا إلى آخره. فالناس بغينا ولا كرهنا، أنا زعما هذا الشيء هذا كنقولوا عن قرب وشفتو كنت شاهد عليه، أن ناس بدلوا على مستوى السيناريو ملي كانوا غاديين للمركز السينمائي المغربي، أو داو السيناريو بالجرأة ديالو وعاودوا قراوه بناء على نصيحة أخوية من داخل اللجنة، إلا بغيتيه يدوز راه خص كذا وكذا. هذا الشيء شفتو، ماشي كان هاد القضية هادي ما كتبينش بأن غير المخزن هو العدو للممارسة الإبداعية، لأنه بصح المخزن باغي أداة التصريف قيامه صورته وكذا، وكيستعمل المسرح واعي بهاد القضية، وكيستعمل السينما، وكيستعمل الموسيقى، ولكن أيضا كاين حتى المجتمع المحافظ. داكشي علاش أكواريوم نهار دارت ديالي راه مشات كتعرض فين؟ في لاسال جيرار فيليب في لانستيتيو فرونسي. فيصل راه كان في التجربة ديال الاخبار في المسرح ديال دابا تياتر سيتوايان، راه كان الملاد الوحيد اللي ممكن تشتغل فيه هو لا سال جيرار فيليب في لانستيتيو فرونسي. بمعنى مشكلة الثقافة اليوم في المغرب انها عندها جوج ديال الخصوم، عندها سلطة سياسية بغات طوعها وتستعملها كيف ما بغات ونجحات، خلات بزاف ديال الناس المبدعين يبعدوا على الشأن السياسي اللي هو من حقهم انهم يكونوا فيه ويعبروا ويحضروا، ولكن ايضا عندهم خصم مجتمعي اللي خلاهم لا هما هنا ولا هما لهيه، وهذا وضع جدا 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 مركب. زائد النقطة الاولى اللي تكلمت عليها هي المشكل ديال التمويل، ومن يملك المال يملك القرار. Est-ce que les artistes doivent être engagés ou pas? Non, je me considère pas comme artiste. J'ai commencé le tatouage, mais si j'ai fait le tatouage, c'est pas pour faire de l'argent, c'est pas pour devenir milliardaire, c'est pas parce que c'est à la mode. D'ailleurs, je t'ai pas payé. Hein. Non, tu gratos. c'est pour qu'on se réapproprie notre propre culture. Ou menha le tatouage berbère. Et je me suis rendu compte que depuis des années. Est-ce que c'est lié à la religion? Est-ce que c'est lié au, comme on disait tout à l'heure, à l'exode rural? Est-ce que c'est lié? Je ne sais pas, mais en tout cas, les gens ne sont plus fiers de ça. Et oublie cette partie, voilà. Il y en a même qui te disent haram. Donc tu leur dis, donc tu as 14 siècles d'ancêtres qui ne connaissaient pas l'islam. Et il a fallu que toi tu naisses, tu es le Messie, tu es un prophète. Merci d'être né parce que tu as 14 siècles de tes ancêtres, ils sont dans le faux. Donc je pense que les gens doivent oublier la partie culturelle et revenir un petit peu plus au culturel. Et donc dans cette notion-là, il y a l'engagement et il y a même une question d'identité. C'est plus qu'est-ce qu'on a à offrir au monde, qu'est-ce qu'on a comme héritage, est-ce qu'on sait préserver cet héritage. L'idée, c'est que faire que, ben, comme les Maoris, ils sont fiers de leur tatouage tribal, comme les Thaïlandais sont fiers de leur tatouage, les Native Americans, nos grands-mères, et nous aussi, qu'on soit fiers de cet héritage. Et je pense que c'est ce qui sauvera un petit peu le monde, finalement, c'est de ne pas oublier d'où on vient, et quitte à le moderniser un petit peu. Tu vois, avant, ça se faisait avec du charbon écrasé et du sang de poulet. Bon, là, je fais ça avec des produits aux normes européennes, dans des standards de qualité, etc. C'est pas grave. Au moins, on adapte, mais on continue à le faire vivre, ce truc. On a le droit de se faire percer l'oreille, de se tatouer, de... Enfin, plein de choses, sans pour autant renier notre religion, notre culture, notre appartenance et compagnie, enfin, tout ça. Bilal, j'ai envie de te lancer sur un truc. Le Marocain que je connais, Anaya, ne se sent pas très africain. Il y a plusieurs facteurs qui sont dans l'imaginaire collectif des Marocains ou des Maghrébins en général. Il y a de la partie de l'Afrique qui ne se considère pas vraiment africaine. Je n'ai pas de la partie. Il y a de la partie de l'Afrique. Il y a un continent qui est le Maghreb.
خلقوا واحد واحد لا ريجيون المهم لو ماغريب عرب ولا هذا اللي ولاو واحدين فيها صافي دير حنايا حنا عرب مسلمين كاين مشكل عاوتاني ديال السيستيم سكولير ديالنا لا بارتي افريك ما عقلش عليها ويمكن ما كانش يمكن كاع مي كنعقل مزيان على الدول الامويه ونعقل على الدول المرابطيه ونعقل على هذا ونعقل على واحد التاريخ ديال الاسلام والعرب وهذا وديال اوروبا والحرب العالميه الاولى والحرب العالميه الثانيه المهم هذاك الشيء كامل لافريك سي ان سول بي يمكن راه بالنسبه ليه هو راه بالتحت راه كاين بلاد وحده سميتها السنغال حيت في الخمسينات وقبل الاربعينات والخمسينات كانوا لي فرونسي كيجيبوا دي باتايون سنغالي وتيضربوا بهم لي ماروكان اللي باغين يديروا لا ريفولت فوالا وكانوا المغاربه باقيين عاقلين عليهم في الذاكره القريبه يعني سبا ليستوار ديال دو جينيراسيون ان اللي كيجي فوالا اللي كيجي كيقول لك سنغال راه باقيين عاقلين حيت ضربوهم كنظن بان اون بلوس دو تو سكي فيان dit qu'il y a l'esclavage qui dans notre héritage, dans notre culture stratifie, hiérarchise les humains et il met le blanc très blanc au-dessus et le noir très noir tout à fait au-dessous. Donc il y a une hiérarchisation de la valeur de l'humain. Ou qu'il y a une démarche politique, Nhar, l'OUA, l'Organisation de l'Union africaine, a admis en son sein la République arabe sahraoui démocratique, 82 et 84, Hassan II Kirtab, qui dit que les fa'alin, les terkin, les chayouia, qui tchera au bjouj frank, on a construit un mur. Alors, Kedzid Ali est le fait, ce que l'Aroui appelle l'insularité des Marocains. Qu'est-ce que l'Aroui appelle l'insularité des Marocains Nous avons le Mouhid de l'Atlas, nous avons le Mouhid de عندنا nous avons le Sahara et nous avons les مع الجزائر. Sauf que nous avons le Naqsana, qui est l'éducation. Alors, effectivement, l'éducation, actuellement, on considère que l'ouverture doit se faire là où il y a de la ressource, là où il y a de la force, là où il y a de la supériorité. Mmh. Et on considère que les nègres n'ont rien à nous apporter. Mmh. Ou Hadi, mais on n'a seulement par rapport aux subsahariens libres, on n'a même par rapport à notre subsaharianité, puisque le noir, on n'a pas qu'il est égal à l'Abda. باقي كيتقال عليه الدراوي والعزي والعنطيز والحرطاني عاوتاني المشكل ديال الافريكانيتي ديال المغرب هو ديال المغاربه لي سيتوايا ماروكا هو هاد لي ديرني في اللي وقعوا في ولاد زيان هذيك النقطه اللي فاتت الكاس ولكن عراش على بزاف الحوايج الحوايج بانوا سورتو مع لي ريزو سوسيو ولي ميديا شفنا الناس كومون يغياجيس لهذاك الشيء اللي طرا في ولاد زيان كيفاش الناس كتحس بهم بحال كانوا عامرين لداخل شي حاجه اللي ديرونجياهم هضروا عليها شنو كان وقع كانت لا فان ديال لا بروميير اوبيراسيون دو ريغولاريزاسيون ديال لي زيترونجي في المغرب كي سويت افوار دي بابي سالات لوبيراسيون دو ريغولاريزاسيون عطيناكم الوراق وهذا ودرنا داك الشيء زوين زعما حنا راه كنرحبوا باللي زيترونجي عندنا وهذا غير سالات فيفري 2015 لي زوتوريتي مشاو لي فرونتيير ديال الناظور مليليا سبته مشاو لي فوغي فين كاينين لي كومبمون ديال لي ميغران سوبساريان ايزون في دي راتيساج سا كومونسي اون ديبي 2015 اي سا كونتينيو جوسك اوجوردي دو مانيير بريسك كوتيديان هادوك الناس فين تيديوهم تيديوهم في لي بوس كيحطوهم في تيزنيت دابا في الرشيديه إل طونت عاوتاني دو غوفنيغ الناظور سا غوفيان عاوتاني كاين اللي كيديرها 10 المرات كاين اللي كيديوه ويجيبوه 10 المرات او بو ديال هاد العامين هادي من 2015 حتى لدابا هذاك لو كومبمون إل سي كونستيتوي ناتوريلمون حيت ما عندو فين يمشيو انا كنت في الغابه باغي ندوز باغي نمشي لوروب انت جبتيني هنايا لداخل حاطني لداخل كنبغي نمشي ما كتخلينيش كنمشي هذا كيجيو المغاربه تيقول لا هادو باغيين يجلسوا عندنا في البلاد هما ما باغينش يجلسوا ما باغيين يمشيو في حالهم ولي زوتوريتي خلقوا واحد لا طونسيون واحد البوردل وشنو اللي ولينا كنبوينتيو دابا المشكل اللي غنرجع ليه هو في لي ميديا سوسيو اللي خرج داكشي في لي سيت ويب وهذا الناس ولاو تيعايروا ديريكتومون ولا عندنا لاكروشاج ديريكت ما بين الماروكان والميغرون ولا المعيور ديال المغاربه
مع هذوك الافارقه اللي جايين يصدعونا جايين هذا دونك وقع واحد المشكل كبير وبان واحد لا طوندونس ديال الغاسيزم وكبر النقاش واش المغرب قاد يستقبل هاد الناس واش حنا قادين واش حنا ما قادينش وكبر كبر داكشي بزاف الوغ شنو المشكل اللي كاين هو بسيط بزاف هو دوك الناس اصلا في الاصل ما باغينش يجلسوا في المغرب on va faire un dernier tour de table. Qu'est-ce que vous espérez pour 2018 en un mot très bref? On commence par mon mot. Le bitcoin est 150,000 dollars. On a taché le bitcoin ou l'idée d'un dollar, on chérit, mais je suis allé à l'audit là. Ok. Je sois invité à la Coupe du Monde. J'espère deux de 2017. Ouais, c'est déjà bien. Et tant qu'on a dit le Hussima ou le Rif. ولاد زاكورا وما يبقاوش كيشدوا الدراري ديال 10 سنين ويرخفوا علينا من هذه المساله ديال التعب franchement je veux juste que tout le monde puisse avoir accès à l'éducation et que les éducateurs soient juste au niveau c'est tout je veux que des stars internationales s'intéressent au tatouage berbère comme ça ça va lui donner une nouvelle ampleur et enfin les marocains vont se rendre compte qu'il y a un patrimoine culturel formidable dans ce pays parce que ça passe comme ça c'est si y a Rihanna qui fait un tatouage berbère tout le monde va vouloir le même un peu plus de liberté d'expression pour le côté artistique en musique en cinéma en théâtre ou nassib daw bro badiatoum chouya aktar yqlal chouya le racisme tahabou binatna chi chouya ou chi sexual revolution tayed Je vais rejoindre ce qu'a dit Fouad, je pense que c'est la chose la plus douloureuse. Il y a des familles qui ont des enfants, peut-être peut-être qu'ils se sont lâchés un peu trop, mais n'empêche que ce sont des gens qui ont la matalib chimaïa, serfa, ou on arrête un petit peu de dire à chaque fois que un autre temps ou là, un avis qui détonne. نكفروه ونخليوه اون لاكوز دو تريتريز وداكشي كلنا مغاربه زعما بلا ما نطيحوا داك الوطنيه ديال والو كلنا مغاربه كلنا كنبغيو هاد البلاد سينو ما نهضروش انا بوغ موا كون ما كناش قلبنا على هاد البلاد حتى واحد فينا ما هضر كل واحد غادي انا بيرسونيلمون نقدر نعيش حياتي ترانكيلمون ولا نمشي على ليترونجي مي هي اللي شداتني اون 2011 وهي اللي باقا شداني حتى لدابا و سي سكون سويت اس بي زينب كنتمنى حاجه واحده اللي ما تبقاش الحضيه عطاونا التيقار وشكرا طيح الشتا والله ما كنتنص طيح الشتا اكثر ترخص المعيشه اكثر وبنادم يشبع في كرشو حيت بنادم كيشبع في كرشو داكشي الاخر كيجيب وحده لا جوا داكشي كل مي الخبز الى تري اسونسييل بور لي جون ما بغيتش نقول زعما تنقص الحقره بزاف وينقص الاغتصاب والتحرش الى اخره حنا كنتمناو هذا الشيء كامل ولكن ماشي العام هو عام جديد راه داك الشيء غيتبدل فهمتي راه حنا غاديين فيه شي حوايج اخرى هي اللي غتبدل ماشي حيت جا عام جديد ولكن غنقول واحد الحاجه اللي كنتمنى انها تكون اقرب للواقع وانه في 2018 تكون واحد الاراده السياسيه لحل المشكل ديال الريف ويكون الاطلاق ديال السراح ديال المعتقلين كاملين والمعتقلين السياسيين كاملين ماشي غير ديال الريف وديال جميع الاحتجاجات اللي كانت حتى ديال العطش اللي كانت في زاكوره والنواحي و بيان سور زعما نديو كاس العالم جيسبر كو لانجوستيس غادي تنقص سورتو اي سورتو يطلقوا لنا الدراري ديال الحراك مرتضى وكومباني Ben moi c'est pareil, 2018 ça doit commencer par le Hirak et continuer sur tous les autres combats. Et un peu moins de patriarcat, il y en a marre. Alors mon espoir pour 2018, Barakam al-Hagra. Bred n'goul m'garba kamli maddirish liom nini dozulikum. عيشوا حياتكم كما خصها تعاش فكر في راسك هو الاول قبل ما تفكر في حتى واحد حيت اللي غيفكر في راسو غادي يحشم من راسو غادي يقرر لراسو غادي يكون مغرب حسن ما عرفتش انا سكو جو انا ديجا زعما بزاف ديال لي كون بحالنا يكونوا بزاف encore plus de liberté voilà qu'on nous calme tranquille voilà ce que je veux profondément نعاود نصوروا معكم هاد ليميسيون هي كنتمناو اوسي tu es sûr كنتمنى تزيدوا شويه في الخلاص بنانا توس كنتمنى حاجه وحده اننا ما نساوش اننا راه ما كاينينش غير حنا هنا في المغرب كاينين الناس ديال القريه كاينين الناس ديال الجبل كاينين الناس اللي بعادين منا وساكنين في واحد العالم باغاليل اللي الاحتياجات ديالهم قدام هادشي الاحتياجات ديال المدينه شي حوايج
comme le jour et la nuit. Et donc, il a qu'à nous faire un home pour commencer ou bien sûr aller les voir et essayer de faire des choses et tisser des liens avec ces gens-là. Ce serait déjà pas mal. Sarah, Anna, la seule chose que je voudrais nous dire, c'est أنه خص الواحد يرد البال مزيان لافورماسيون دابا اللي كيسمع خص يكون عنده واحد لو سونس كريتيك قبل ما يطلع على شي حاجه ويبدا ينفعل ويمشي مع الموجه كيف ما كنقولوا حنايا و فريمون جيسبر كو لا بروشين فوا جو سري بريزون اوتور دو سيت طابل alors moi j'espère juste un truc j'aimerais que Morsada soit libre et j'aimerais que qu'il y a des gens qui sont autour de nous, qui sont en train de faire des choses pour que les gens soient plus libres, pour que les gens puissent parler librement et tout, tu vois. Qu'ils n'aient pas peur, qu'ils soient juste libres de penser et de dire ce qu'ils pensent, quoi, tu vois. Et je vous souhaite une bonne année et je vous aime. J'espère qu'on pourra refaire cette émission très très longtemps. Parce que je pense que l'émission pourra donner quelque chose de bien. Merci. Là, c'est le moment le plus sérieux de la soirée. Et ça fait très longtemps qu'on l'a attendu, n'est-ce pas? دابا واحد العام مشكله المغاربه فرحانين بالكوب دي مون نهار غيمشي وكل شيء غيتعب لانهم غادي يلحقوا يسلموا على رواسهم وغيرجعوا فرانشمون المغرب لا دو تري فورت شانس دو باسي البرومي تور في لا كوب دي مون جو وي جي ان سيناريو ايتابلي لي واحد انا برونوستيك باش نلعبوا عليه alors premier match غنلعبوا مع ايران كون va gagner les 3 points deuxième match on se tape le portugal Ils vont être énervés, on va se dire Wahana Sahbi, Spagna Drabona, match l'oul, match tchanirig, on t'assoit le Maghreb, sauf que le réjouir pour le Maghreb, galvanisé par la première victoire, il a voulu un match ouah. Je suis un Portugal. Mais l'Espagne, en fait, Piqué ou Ramos, il trace mon fausse le match. À la 15e minute, Jouge Réjouir, je me rachète Darbo. وسط الماتش غير لعبوا بثمانية وحنا غنضربوهم ثلاثة لواحد حتى هما بجوج حتى هما ومعنا غنلعبوا الفينال مع فرنسا أنا بالمناسبة عندي غير واحد السؤال كلشي كيعجبو الفوت أنا ياك لا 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 في هاد الطابلة كلشي فيتيش كلشي فيتيش ديال الرجلين دابا دابا كل ما كنمشي نتفرج أنا ما عنديش مع الفوت كل مره كيديني شي حد نتفرج في شي ماتش كنشوف داك الرياكسيون ديال هادي وكنقول زعما ملي كتخرج بغيت شي واحد يشرح والله حق الله الا شي سيريو علاش كاين داك كنقول يا ريت زعما كنكون بصح مثلا شي ماتش كنتفرج وكيبان لي الجول انا عندي مع ريال مدريد كيعجبوني وداك الشيء وكنشوف الجول صافي ولكن داك الجول ملي كيدخل انا كتلقاني كندير بحال هكا ولكن علاش لكن علاش داك داك الغواز وداك الشيء منين جاي داك انا جو بونس بان اللي كيتفرج il se projette dans le joueur il est tellement dans le match كيحس براسو هو اللي شاد الكره وتابع لا تنقول لك انا كومون لي جون كاين اللي كيتفرج كما قلتي انت كيتفرج بطريقه زعما كيخلي واحد شويه ليسباس ما بينه وبين الماتش راه سي كو داك الماتش كيتلعب في واحد البلاصه وفراقي بجوج كاين ان جو وكاين اللي تيلمون غارق وسط من ديك ليموسيون ديال انا كنبغي الفرقه ديالي وهذا كيفاش تيكون شي لعاب جات الكره وغادي بها البوطو تيحس براسو هو اللي كيدفع الكره ملي كيبغي يضرب بعض المرات كاين شي واحد اللي كيضرب بالراس وهو راه كيتفرج ديك الكره وكيدير لك الوغ كو راه كتفرج بها وين هذاك الناس كينساو كاين ترونسوندونس في ليسباس طون تيلقى راسو لاعب وبحال هو اللي كان غادي رجا ولا ودي هذا صح انا الجراد جراد لاز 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 Non, Fouad, je sais que t'es vilain, je sais. Pas d'accusation gratuite. Mais quoi Non, non, non. Sorry, ma canne, le monde a donné le foot hadr. Donc, ma. D'abord, ma canne, je ne sais pas si je dis que Anna,
ودادي انا كنتمي للقبيله الفلانيه انا احسن ما يقولش اشتراكي ولا تقدمي لا على اليمين احسن لا لا صباص تخونكيل الى شي واحد غادي يقول لي انا اختاريت نكون كذا انا هو ساكن في الدار البيضاء يقول لك انا بيضاوي لان ساكن كنتمي لهذه المدينه انا خضر انا جراد انا احمر وانا ضد الفرقه الاخرى وانا ما كنحملش هذاك اللي كيبغي ديك الفرقه الاخرى. ودادي رجاوي كنمثل جوج طبقات اجتماعيين في كازا اللي هما ودادي كيليميني كدا الناس كود حلوين هذه جراد كنمثل الطبقه المسحوقه ديال الشعب بقيه الشعب هادشي اللي شفت هادشي اللي شفت بعدا ما كاينش غير الرجل الوداد باش نتفاهموا كاين غير الراجا فوالا فوالا بقايا بقايا العالم نو مي سي فري سي فري انا جيت لكازا انا جبت كليشي راه بصح اش ما صغير لا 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 اتونسون اتونسون هذا واحد الاربع سنين جبنا دو تيتر افريكان اللي الراجا ما شافتوش من 99 والوداد عاد شافته نتحاسبوا ها نريحوا الدس نتحاسبوا ندخل معاك اجي حدايا واخا انا فاش جيت لكازا هذه 3 ans دابا كنجي لكازا هاد ستيريوتيب ديال الرجاويين ولاد الشعب والوداديين لاباس عليهم انا ما لقيتوش ما بقاش يمكن كان ان سيغتان مومون مي دابا كاينه لا ميكسيتي سوسيال وليتي كتلقى رجاوي كيليميني وليتي كتلقى بنادم قطع ودادي دونك بان فودي هادشي اللي كتقول فيه دابا غنقطعو في المونتاج غير شدي شي نو مي سي فري اي بارابور لا كوب دو موند طنزين شويه طنزين على راسنا انا كنقول غادي نضربوا ايران ولي دو زوتر ماتش انا اسبانيا ما خلعانيش اكثر من البرتغال ماعرفش مع اسبانيا كمان مع اسبانيا وحقيقه والله ما اسبانيا ولا نو دو نو دو نو دو وانو دو تخاو دو